ڪيو ٿو وڃي. هتي توسان گڏ. السلام عليڪم دوستو مان آهيان اوهان جو پنهنجو اداڪار قاضي عبدالستار ۽ اوهان ڏسي رهيا آهيو منهنجو YouTube channel Sattar Qazi vlog کي. جي ها دوستو توهان سڀني دوستن جا ميسيج توهان سڀني دوستن جا ڪمينٽ توهان سڀني دوستن جا جيڪي سبسڪرائب جن جن دوستن ڪيو آهي انهن سڀني جا لک ٿورا لک لائق اسانکي سبسڪرائب ڪيو آهي ميرپور خاص کان جي ها ميرپور خاص کان اسانجو پنهنجو پرين پيارو دوست آهي محمد وسيم لاشاري صاحب ۽ محمد سجاد لاشاري صاحب انهن اسان کي ٻنهن ئي دوستن سبسڪرائب ڪيو آهي منهنجي چينل کي ۽ هن کان علاوه اسان جو هڪ ٻيو دوست آهي جهڏي کان جي ها دوستو اسان جو دوست آهي جهڏي کان محمد اسحاق ٻپڙ صاحب هن جون وڏيون مهربانيون لک ٿورا لک لائق ۽ اسان جو هڪ ٻيو به دوست آهي نواب شاهه کان گل ڪانور کوسو صاحب ۽ گل ڪانور کوسي صاحب جي وڏي مهربانيون ان اسان کي ياد ڪيو آهي اسان کي سبسڪرائب ڪيو آهي ان جا ميسيج ميسيج ڪمينٽ اچن ٿا پيا ۽ هن کان علاوه اسانجو ٻيو دوست آهي پنهنجو بدين کان بدين پنهنجو ڪڍڻ شهر کان آهي اسان جو دوست اصغر علي ٿيٻو صاحب جيڪو منهنجو ڀاڻيجو آهي ۽ مون کي ماما سڏيندو آهي ان جون وڏيون مهربانيون ان جو هڪڙو پيار آهي خلوص آهي اصغر ٿيٻو صاحب جو جو مون کي مامي وارو مامي جيتري مون کي عزت ڏئي ٿو ۽ مامو مون کي ڪوٺي ٿو وڏي مهرباني ان جون ۽ اسان جا هڪ ٻيا به دوست آهن غلام مصطفيٰ جانوري صاحب جيڪي اسان جا ضلعي ٺٽي کان آهن ۽ سٽي ڪهڙي آهي ڪهڙي شهر کان آهن ڪهڙي ڳوٺ کان آهن اها خبر نه آهي هاڻ ان کي اها گذارش ڪنداسين ان دوست کي ته پرين پياري کي ته پنهنجي پنهنجي ڳوٺ جو نالو ضرور شيئر ڪندا ڪيو ته جيئن مون کي خبر پئي ته ڪهڙو دوست ڪٿان جو آهي توهان دوستن جون وڏيون مهربانيون لک ٿورا لک لائق الله ڪري خوش هجو آباد هجو هميشه گلن جيان ٽهڪندا ٽڙندا رهو ۽ جيڪي دوست نيو آهن انهن دوستن کي گذارش آهي ته جلدي جلدي ۾ منهنجي چينل کي سبسڪرائب ڪري وٺن سبسڪرائب ڪرڻ کان پوء بيل آل بٽڻ کي به دٻائن ته جيئن منهنجي اچڻ واري جيڪي نيو ويڊيو آهي ان جو نوٽيفڪيشن ان دوست تائين پهچي سگهي ۽ اسان جو هڪ ٻيو دوست آهي سڪرنڊ کان شير سومرو صاحب ۽ ٻيو وري اسان جو دوست اتان جو ئي آهي ۽ اهو آهي اعجاز ملاح صاحب اهو به سڪرنڊ کان آهي ان جي وڏي مهربانيون ۽ اسان جو ٻيو دوست آهي حيدرآباد کان نيو آهي اسان جو دوست راجا ڀائي ۽ ان راجا ڀائي جون وڏيون مهربانيون بهرحال جيڪي جيڪي دوست آهن جن جن جا نالا مون کي ياد ذهن تي اچن ٿا پيا مون ڪمينٽ انهن جا پڙهيا آهن ۽ انهن جا مون نالا شيئر ڪيا آهن انهن دوستن جون وڏيون مهربانيون لک ٿورا لک لائق ۽ جن دوستن منهنجو هن ٽائيم تائين اڃا تائين ۽ منهنجي چينل کي سبسڪرائب ناهي ڪيو انهن دوستن کي اها ئي گذارش ڪيان ٿو ته برائي مهرباني جلدي جلدي ۾ منهنجي چينل کي سبسڪرائب ۽ ٻيا کوڙ سارا دوست آهن جن جن دوستن جا مان نالا نٿو کڻي سگهان انهن جا نالا ياد نٿا بيهن انهن دوستن کي اها گذارش ڪيان ٿو ته دل ۾ نه ڪن ۽ جيڪو آهي ظاهر آهي وري نيڪسٽ واري ويڊيو ۾ پنهنجي ياد دهاني ڪرائين ته انهن دوستن جا به نالا ضرور کڻندس بهرحال ايترا منهنجا دوست آهن يعني ڪه 5000 ساڍا 5000 دوست منهنجا سبسڪرائب دوست آهن انهن ساڍي 5000 جا هڪ ويڊيو ۾ نالا نٿو کڻي سگهان تنهن جي لاء انهن دوستن کان معذرت ڪندس جن جن دوستن سبسڪرائب ڪيو آهي ۽ جيڪي نيو دوست منهنجا اچن ٿا پيا انهن جي به وڏيون مهربانيون لک ٿورا لک لائق الله ڪري خوش هجن آباد هجن ته دوستو جيئن ته اوهان ڏسي رهيا آهيو اسان جو جيڪو هي سوپ سيريل سنڌ ٽي وي جي بهترين سوپ سيريل دولاب جنهن ۾ اوهان ڏٺو کوڙ ساريون قسطون جنهن ۾ اوهان انجواء ڪيو تمام زبردست نموني سان پوري ڊرامي کي اوهان ڏسو پيا ۽ ڊرامو هينئر مچي چڪو آهي بلڪل جنهن ۾ مان اوهان دوستن سان نيڪسٽ واري ويڊيو ۾ اها ڳالهه شيئر ڪئي هئي ته پنجهٺ جيڪا قسط آهي جيڪي جن جن دوستن ڪنهن مجبوري تحت اها قسط نه ڏسي چڪا آهن ته انهن جي لاء جيڪو آهي مان بهترين اپڊيٽ پهچائڻ وارو آهيان ۽ جيئن ته ان قسط ۾ مٺڻ مارجي وڃي ٿو ۽ مٺڻ کي مارڻ وارا ڪهڙا آهن اهو ته اوهان چڱي جن جن دوستن ناهي ڏٺو انهن دوستن کي ٻڌائڻ چاهيان ٿو ته مٺڻ کي هاشم وارن جي گولي لڳندي آهي ۽ هاشم جيڪو جيڪو ساٿي ٻيو آهي اهو مارجي وڃي ٿو هاشم بچي وڃي ٿو ۽ جيڪو جنهن جو الزام مير منصور خان جي مٿان اچي وڃي ٿو ۽ موقعي تي ئي ساري اها جيڪي گيم رچايل هوندي آهي اها ساري مير شاهنواز خان جي هوندي آهي ۽ جيڪو انسپيڪٽر کي به اتي اڳ ۾ ئي بيهاري ڇڏي ٿو ته اهو ائين مسئلو ٿيندو ۽ تو ان مسئلي ۾ اهو قدم کڻڻو آهي ۽ مير منصور خان کي گرفتار ڪرڻو آهي هاڻ مير منصور خان گرفتار ٿي ويو هاڻي ڏسڻو اهو آهي ته مير منصور خان کي اتي جو اتي ئي لاڪ اپ ۾ مارائيندو يا ان کي اتان ڪڍرائيندو يا ان کي ان کان معافي وٺرائيندو اهو هڪڙو ان جو مشن آهي مير شاهنواز خان جو جيڪو هن کي بلڪل ان جي جيڪا مهانڊا پائي جيڪي چڱ مڙسي آهي مير منصور خان جي ختم ڪرائڻ چاهي ٿو ۽ ٻئي پاسي اهي رهزن وارا ۽ جيڪو جنهن جو جن جو ڀاء مارجي چڪو آهي اهو پنهنجي ڀاء جي پلاند جي لاء حال في الحال ته پٿر تي ويٺل آهن تڏي تي ويٺل آهن جيئن ئي اتان جيڪو آهي پنهنجو تڏو ختم ڪندا تيئن ئي مراد خان تي حملو ڪندا ۽ مراد خان جو جيڪو انهن وٽ ماڻهو قيد ٿيل آهي علي ان کي مارڻ جي ڀرپور ڪوشش ڪندا ۽ عليء کي ماريندا ائين واري واري تي ۽ پوري جيڪو آهي نه هيڏانهن مراد خان وارا هيڏانهن رهزن وارا مارجي ويندا ۽ بچندو وڃي ائين جيڪو آهي مير شاهنواز خان ۽ اڳ ۾ به جيڪو آهي مان ڏٺو ڊرامو زهر زندگي جان ۾ اسانجي رائيٽر اهو جيڪو ولن آهي نيگيٽو ڪيريڪٽر ان کي ئي جيڪو آهي بچايو باقي جيڪي پازيٽو ڪيريڪٽر هيا ان سڀني کي مارائي ڇڏيو هاڻ به ائين ئي لڳي ٿو پيو ان ڊرامي جي جيڪو ڇڪتاڻ آهي جيڪا ڊرامي جي جيڪا واڳ جيڏا وڃي ٿي پئي جيڏا هي رستو وڃي ٿو لڳي ائين ٿو ته جيڪي هينئر قدم کڻڻ وارو آهي رائيٽر اهو مير شاهنواز کي نه بچائيندو باقي جيڪي آهن آهستي آهستي انهن کي ختم ڪندو ويندو ته ڊرامو اينڊ اپ تي پهچڻ وارو آهي مان اميد ڪيان ٿو توهان کي ڊرامي ۾ تمام بهترين جيڪو آهي هن ۾ سمجهاڻي آئي هوندي هڪڙو سبجيڪٽ آهي ۽ ٻئي پاسي سوڍو جيڪو حملو ڪري ٿو رزن وارن جي مٿان ته سالار زخمي ٿي پوي ٿو سالار کي قيد ڪري پنهنجي گهر ان جي گهر وٺي وڃن ٿا ۽ ڇوڪري کي اتان گل پري کي کڻي اچن ٿا گل پري کي کڻي اچڻ کان پوء پنهنجي گهر ۾ اڇلائن ٿا جتي هنن کي خبر پئي ٿي رهزن کي ته مٺڻ مارجي ويو آهي جنهن جي ڪري هو آپي مان نڪري وڃي ٿو ڏاڍو ڏکائرو ٿئي ٿو ۽ ڏاڍا ڏک جا گيت هلن ٿا پيا ۽ ميوزڪ هلن ٿا پيا تمام بهترين هڪڙو سين هيو جيڪو ڏسڻ وٽان هيو جيڪو پنهنجو جذباتي سين هو جيڪو روئائڻ وارو سين هو جيڪو پرفارمنس ڪن ٿا پيا ۽ هتي رهزن يعني جيڪي ايڪٽر آهن سر اميد علي ڪروڙ صاحب تمام بهترين ايڪٽر آهن ان کي ڪردار کي بخوبي چڱيء طرح نڀائن ٿا پيا ۽ جيڪي جيڪي دوست هن ۾ ڪم ڪن ٿا پيا سڀني جي محنت آهي سڀني جو هڪڙو اهو ڪم آهي اميد ڪيان ٿو ته توهان سڀني کي اسانجو هي جيڪو سوپ سيريل آهي اهو اوهان کي پسند اچي رهيو هوندو ۽ جن جن دوستن هن ٽائيم تي اڃا تائين منهنجي چينل کي سبسڪرائب ناهي ڪيو ته انهن دوستن کي وري به مان اها گذارش ڪندس ته پهرين پيارا دوستو جلدي جلدي منهنجي چينل کي سبسڪرائب ڪري وٺو ۽ بيل آل بٽڻ کي دٻايو ته جيئن منهنجي اچڻ واري جيڪي نيو ويڊيو آهي اها اوهان جي موبائل ۾ جلدي اچي وڃي ۽ اوهان کي هڪڙي بهترين اپڊيٽ موصول ٿئي ۽ ان کان علاوه مان اوهان دوستن کي هميشه اهو ئي چوندو آهيان ته منهنجي هن ويڊيو کي آخر تائين ڏسندا ڪيو ۽ پنهنجو نالو پنهنجي شهر جو نالو پنهنجي ذات پنهنجو ڳوٺ ۽ جيڪي اوهان جا پنهنجا پرين پيارا دوست آهن انهن جا به نالا لکو ته مان انهن دوستن جا به نالا اوهان جي هن سهڻي ويڊيو ۾ شيئر ڪندو هلندس انهن جي احسان مند رهندس شڪريو ادا ڪندس پنهنجو وائس ذريعي ته تمام دوستن جي وڏي مهرباني الله ڪري خوش هجن آباد هجن ۽ لائڪ ڪمينٽ ڪرڻ نه وسارو دوستو. ۽ وڌ کان وڌ جيڪو آهي مان اوهان دوستن کي هميشه اهو ئي چوندو آهيان جيڪو مان اوهان کي دوستن کي ميسيج ڏيندو آهيان ته پنهنجو جيڪو آهي پنج وقت باجماعت نماز پڙهندا ڪيو ۽ پنهنجي وڏڙن جو خيال رکندا ڪرو پنهنجن پنهنجي گهر ۾ امڙ جو خيال رکو ابي جو خيال رکو ۽ پنهنجي جيڪي ننڍڙا ننڍڙا ننڍڙيون آهن انهن تي به پنهنجو خيال رکو انهن کي سٺي کان سٺي تعليم ڏيارو ته جيئن انهن ۾ شعور پيدا ٿئي ۽ پنهنجو ننڍڙن تي شفقت آ پهريون وڏن جو ادب ڪيو اهو منهنجو هڪڙو ميسيج هوندو آهي اوهان دوستن جي لاءِ مان اميد ڪيان ٿو ته منهنجي هن ميسيج مان اوهان کي بهترين هڪڙي رهنمائي ٿيندي هوندي منهنجو اهو ئي ڪم آهي ته منهنجي هڪ ان ميسيج ٿي سگهي ٿو منهنجي سڄي زندگي جو جيڪو آهي اهو هڪڙو به ڪنهن دوست منهنجي عمل ڪري ورتو ته ان ۾ منهنجي زندگي ٺهي پوندي ۽ اوهان جو به جيڪو آهي نيڪي ۾ هڪڙو حصو ملائجي ويندو ته هي صدقه جاريه سمجهي ڪري منهنجي هن پيغام کي به توهان شيئر ڪندا ڪيو پنهنجي دوستن ۾ پنهنجي پرين پيارن دوستن ۾ پنهنجي مٽن مائٽن ۾ يارن دوستن ۾ هر جڳهه تي جيڪو آهي اهو ذڪر ڪندا ڪيو ۽ السلام عليڪم چوڻ سان چوندا آهن ته 20 نيڪين جو ثواب آهي ۽ مفت ۾ نيڪيون ڪمايو جيڪي به توهان جا مسلمان دوست ملن انهن کي پنهنجو سلام ڏيندا ڪرو ۽ هر مذهب ۾ آهي ۽ جيئن اسان جا ڪي هندو دوست به آهن منهنجا سبسڪرائب انهن جي لاءِ به اهو پيغام آهي ته نيڪي جي طرف جيڪو آهي نه پنهنجو توجهه گهڻي ڏيندا ڪرو ۽ ظاهر آهي هر ڪوئي ڪي ته وڃڻ ان پاسي ڏانهن ئي آهي ته تمام دوستن جي وڏي وڏي مهربانيون. سڀني دوستن جا جيڪي سبسڪرائب جن جن دوستن ڪيو آهي انهن سڀني جا لک ٿورا لک لائق اسان کي سبسڪرائب ڪيو آهي ميرپور خاص کان جي ها ميرپور خاص کان اسانجو پنهنجو پرين پيارو دوست آهي محمد وسيم لاشاري صاحب ۽ محمد سجاد لاشاري صاحب انهن اسان کي ٻنهن ئي دوستن سبسڪرائب ڪيو آهي منهنجي چينل کي ۽ هن کان علاوه اسان جو هڪ ٻيو دوست آهي جهڏي کان جي ها دوستو اسان جو دوست آهي جهڏي کان محمد اسحاق ٻپڙ صاحب هن جون وڏيون مهربانيون لک ٿورا لک لائق ۽ اسان جو هڪ ٻيو به دوست آهي نواب شاهه کان گل ڪانور کوسو صاحب ۽ گل ڪانور کوسي صاحب جي وڏي مهربانيون ان اسان کي ياد ڪيو آهي اسان کي سبسڪرائب ڪيو آهي ان جا ميسيج ميسيج ڪمينٽ اچن ٿا پيا ۽ هن کان علاوه اسانجو ٻيو دوست آهي پنهنجو بدين کان بدين پنهنجو ڪڍڻ شهر کان آهي اسان جو دوست اصغر علي ٿيٻو صاحب جيڪو منهنجو ڀاڻيجو آهي ۽ مون کي ماما سڏيندو آهي ان جون وڏيون مهربانيون ان جو هڪڙو پيار آهي خلوص آهي اصغر ٿيٻو صاحب جو جو مون کي مامي وارو مامي جيتري مون کي عزت ڏئي ٿو ۽ مامو مون کي ڪوٺي ٿو وڏي مهرباني ان جون ۽ اسان جا هڪ ٻيا به دوست آهن غلام مصطفيٰ جانوري صاحب جيڪي اسان جا ضلعي ٺٽي کان آهن ۽ سٽي ڪهڙي آهي ڪهڙي شهر کان آهن ڪهڙي ڳوٺ کان آهن اها خبر نه آهي هاڻ ان کي اها گذارش ڪنداسين ان دوست کي ته پرين پياري کي ته پنهنجي پنهنجي ڳوٺ جو نالو ضرور شيئر ڪندا ڪيو ته جيئن مون کي خبر پئي ته ڪهڙو دوست ڪٿان جو آهي توهان دوستن جون وڏيون مهربانيون لک ٿورا لک لائق الله ڪري خوش هجو آباد هجو هميشه گلن جيان ٽهڪندا ٽڙندا رهو ۽ جيڪي دوست نيو آهن انهن دوستن کي گذارش آهي ته جلدي جلدي ۾ منهنجي چينل کي سبسڪرائب ڪري وٺن سبسڪرائب ڪرڻ کان پوء بيل آل بٽڻ کي به دٻائن ته جيئن منهنجي اچڻ واري جيڪي نيو ويڊيو آهي ان جو نوٽيفڪيشن ان دوست تائين پهچي سگهي ۽ اسان جو هڪ ٻيو دوست آهي سڪرنڊ کان شير سومرو صاحب ۽ ٻيو وري اسان جو دوست اتان جو ئي آهي ۽ اهو آهي اعجاز ملاح صاحب اهو به سڪرنڊ کان آهي ان جي وڏي مهربانيون ۽ اسان جو ٻيو دوست آهي حيدرآباد کان نيو آهي اسان جو دوست راجا ڀائي ۽ هن راجا ڀائي جون وڏيون مهربانيون بهرحال جيڪي جيڪي دوست آهن جن جن جا نالا مون کي ياد ذهن تي اچن ٿا پيا مون ڪمينٽ انهن جا پڙهيا آهن ۽ انهن جا مون نالا شيئر ڪيا آهن انهن دوستن جون وڏيون مهربانيون لک ٿورا لک لائق ۽ جن دوستن منهنجو هن ٽائيم تائين اڃا تائين ۽ منهنجي چينل کي سبسڪرائب ناهي ڪيو انهن دوستن کي اها ئي گذارش ڪيان ٿو ته برائي مهرباني جلدي جلدي منهنجي چينل کي سبسڪرائب ڪيو. ۽ ٻيا کوڙ سارا دوست آهن جن جن دوستن جا مان نالا نٿو کڻي سگهان انهن جا نالا ياد نٿا بيهن انهن دوستن کي اها گذارش ڪيان ٿو ته دل ۾ نه ڪن ۽ جيڪو آهي ظاهر آهي وري نيڪسٽ واري ويڊيو ۾ پنهنجي ياد دهاني ڪرائين ته انهن دوستن جا به نالا ضرور کڻندس بهرحال ايترا منهنجا دوست آهن يعني ڪه 5000 ساڍا 5000 دوست منهنجا سبسڪرائب دوست آهن انهن ساڍي 5000 جا هڪ ويڊيو ۾ نالا نٿو کڻي سگهان تنهن جي لاء انهن دوستن کان معذرت ڪندس جن جن دوستن سبسڪرائب ڪيو آهي ۽ جيڪي نيو دوست منهنجا اچن ٿا پيا انهن جي به وڏيون مهربانيون لک ٿورا لک لائق لاک خوش هجن آباد هجن ته دوستو جيئن ته اوهان ڏسي رهيا آهيو اسان جو جيڪو هي سوپ سيريل سنڌ ٽي وي جي بهترين سوپ سيريل دولاب جنهن ۾ اوهان ڏٺو کوڙ ساريون قسطون جنهن ۾ اوهان انجواء ڪيو تمام زبردست نموني سان پوري ڊرامي کي اوهان ڏسو پيا ۽ ڊرامو هينئر مچي چڪو آهي بلڪل جنهن ۾ مان اوهان دوستن سان نيڪسٽ واري ويڊيو ۾ اها ڳالهه شيئر ڪئي هئي ته پنجهٺ جيڪا قسط آهي جيڪي جن جن دوستن ڪنهن مجبوري تحت اها قسط نه ڏسي چڪا آهن ته انهن جي لاء جيڪو آهي مان بهترين اپڊيٽ پهچائڻ وارو آهيان ۽ جيئن ته ان قسط ۾ مٺڻ مارجي وڃي ٿو ۽ مٺڻ کي مارڻ وارا ڪهڙا آهن اهو ته اوهان چڱي جن جن دوستن ناهي ڏٺو انهن دوستن کي ٻڌائڻ چاهيان ٿو ته مٺڻ کي هاشم مرڻ جي گولي لڳندي آهي ۽ هاشم جيڪو جيڪو ساٿي ٻيو آهي اهو مارجي وڃي ٿو هاشم بچي وڃي ٿو ۽ جيڪو جنهن جو الزام مير منصور خان جي مٿان اچي وڃي ٿو ۽ موقعي تي ئي ساري اها جيڪي گيم رچايل هوندي آهي اها ساري مير شاهنواز خان جي هوندي آهي ۽ جيڪو انسپيڪٽر کي به اتي اڳ ۾ ئي بيهاري ڇڏي ٿو ته اهو ائين مسئلو ٿيندو ۽ تو ان مسئلي ۾ اهو قدم کڻڻو آهي ۽ مير منصور خان کي گرفتار ڪرڻو آهي هاڻ مير منصور خان گرفتار ٿي ويو هاڻ ڏسڻو اهو آهي ته مير منصور خان کي اتي جو اتي ئي لاڪ اپ ۾ مارائيندو يا ان کي اتان ڪڍرائيندو يا ان کي ان کان معافي وٺرائيندو اهو هڪڙو هن جو مشن آهي مير شاهنواز خان جو جيڪو هن کي بلڪل ان جي جيڪا مهانڊا آهي جيڪي چڱ مڙسي آهي مير منصور خان جي ختم ڪرائڻ چاهي ٿو ۽ ٻئي پاسي اهي رهزن وارا ۽ جيڪو جنهن جو جن جو ڀاء مارجي چڪو آهي اهو پنهنجي ڀاء جي پلاند جي لاء حال في الحال ته پٿر تي ويٺل آهن تڏي تي ويٺل آهن جيئن ئي اتان جيڪو آهي پنهنجو تڏو ختم ڪندا تيئن ئي مراد خان تي حملو ڪندا ۽ مراد خان جو جيڪو انهن وٽ ماڻهو قيد ٿيل آهي علي ان کي مارڻ جي ڀرپور ڪوشش ڪندا ۽ عليء کي ماريندا ائين واري واري تي ۽ پوري جيڪو آهي نه هيڏانهن مراد خان وارا هيڏانهن رهزن وارا مارجي ويندا ۽ بچندو وڃي ائين جيڪو آهي مير شاهنواز خان ۽ اڳ ۾ به جيڪو آهي مان ڏٺو ڊرامو زهر زندگي جان ۾ اسانجي رائيٽر اهو جيڪو ولن آهي نيگيٽو ڪريڪٽر ان کي ئي جيڪو آهي بچايو باقي جيڪي پازيٽو ڪريڪٽر هيا ان سڀني کي مارائي ڇڏيو هاڻ به ائين ئي لڳي ٿو پيو ان ڊرامي جي جيڪو ڇڪتاڻ آهي جيڪا ڊرامي جي جيڪا واڳ جيڏانهن وڃي ٿي پئي جيڏانهن هي رستو وڃي ٿو لڳي ائين ٿو ته جيڪي هينئر قدم کڻڻ وارو آهي رائيٽر اهو مير شاهنواز کي نه بچائيندو باقي جيڪي آهن آهستي آهستي انهن کي ختم ڪندو ويندو ته ڊرامو اينڊ اپ تي پهچڻ وارو آهي مان اميد ڪيان ٿو توهان کي ڊرامي ۾ تمام بهترين جيڪو آهي ان ۾ سمجهاڻي آئي هوندي هڪڙو سبجيڪٽ آهي ۽ ٻئي پاسي سوڍو جيڪو حملو ڪري ٿو رزن وارن جي مٿان ته سالار زخمي ٿي پوي ٿو سالار کي قيد ڪري پنهنجي گهر ان جي گهر وٺي وڃن ٿا ۽ ڇوڪري کي اتان گل پري کي کڻي اچن ٿا گل پري کي کڻي اچڻ کان پوء پنهنجي گهر ۾ اڇلائن ٿا جتي هنن کي خبر پئي ٿي رهزن کي ته مٺڻ مارجي ويو آهي جنهن جي ڪري هو آپي مان نڪري وڃي ٿو ڏاڍو ڏکائرو ٿئي ٿو ۽ ڏاڍا ڏک جا گيت هلن ٿا پيا ۽ ميوزڪ هلن ٿا پيا تمام بهترين هڪڙو سين هيو جيڪو ڏسڻ وٽان هيو جيڪو پنهنجو جذباتي سين هو جيڪو روئائڻ وارو سين هو جيڪو پرفارمنس ڪن ٿا پيا ۽ هتي رهزن يعني جيڪي ايڪٽر آهن سر اميد علي ڪروڙ صاحب تمام بهترين ايڪٽر آهن ان کي ڪردار کي بخوبي چڱيء طرح نڀائن ٿا پيا ۽ جيڪي جيڪي دوست هن ۾ ڪم ڪن ٿا پيا سڀني جي محنت آهي سڀني جو هڪڙو اهو. ڪم آهي. اميد ڪيان ٿو ته توهان سڀني کي اسان جو هي جيڪو سوپ سيريل آهي اهو اوهان کي پسند اچي رهيو هوندو ۽ جن جن دوستن هن ٽيم تي اڃا تائين منهنجي چينل کي سبسڪرائب ناهي ڪيو ته انهن دوستن کي وري به مان اها گذارش ڪندس ته پهرين پيارا دوستو جلدي جلدي منهنجي چينل کي سبسڪرائب ڪري وٺو ۽ بيل آل بٽڻ کي دٻايو ته جيئن منهنجي اچڻ واري جيڪي نيو ويڊيو آهي اها اوهان جي موبائل ۾ جلدي اچي وڃي ۽ اوهان کي هڪڙي بهترين اپڊيٽ موصول ٿئي ۽ ان کان علاوه مان اوهان دوستن کي هميشه اهو ئي چوندو آهيان ته منهنجي هن ويڊيو کي آخر تائين ڏسندا ڪيو ۽ پنهنجو نالو پنهنجي شهر جو نالو پنهنجي ذات پنهنجو ڳوٺ ۽ جيڪي اوهان جا پنهنجا پرين پيارا دوست آهن انهن جا به نالا لکو ته مان انهن دوستن جا به نالا اوهان جي هن سهڻي ويڊيو ۾ شيئر ڪندو هلندس انهن جي احسان مند رهندس شڪريو ادا ڪندس پنهنجو وائس ذريعي ته تمام دوستن جي وڏي مهرباني الله ڪري خوش هجن آباد هجن ۽ لائڪ ڪمينٽ ڪرڻ نه وسارو دوستو ۽ وڌ کان وڌ جيڪو آهي مان اوهان دوستن کي هميشه اهو ئي چوندو آهيان جيڪو مان اوهان کي دوستن کي ميسيج ڏيندو آهيان ته پنهنجو جيڪو آهي پنج وقت باجماعت نماز پڙهندا ڪيو ۽ پنهنجي وڏڙن جو خيال رکندا ڪرو پنهنجن پنهنجي گهر ۾ امڙ جو خيال رکو ابي جو خيال رکو ۽ پنهنجي جيڪي ننڍڙا ننڍڙا ننڍڙيون آهن انهن تي به پنهنجو خيال رکو انهن کي سٺي کان سٺي تعليم ڏيارو ته جيئن انهن ۾ شعور پيدا ٿئي ۽ پنهنجو ننڍڙن تي شفقت آ پهريون وڏن جو ادب ڪيو اهو منهنجو هڪڙو ميسيج هوندو آهي اوهان دوستن جي لاء مان اميد ڪيان ٿو ته منهنجو هن ميسيج مان اوهان کي بهترين هڪڙي رهنمائي ٿيندي هوندي منهنجو اهو ئي ڪم آهي ته منهنجي هڪ ان ميسيج ٿي سگهي ٿو منهنجي سڄي زندگي جو جيڪو آهي اهو هڪڙو به ڪنهن دوست منهنجي عمل ڪري ورتو ته ان ۾ منهنجي زندگي ٺهي پوندي ۽ اوهان جو به جيڪو آهي نيڪي ۾ هڪڙو حصو ملائجي ويندو ته هي صدقه جاريه سمجهي ڪري منهنجي هن پيغام کي به توهان شيئر ڪندا ڪيو پنهنجي دوستن ۾ پنهنجي پرين پيارن دوستن ۾ پنهنجي مٽن مائٽن ۾ يارن دوستن ۾ هر جڳهه تي جيڪو آهي اهو ذڪر ڪندا ڪيو ۽ السلام عليڪم چوڻ سان چوندا آهن ته 20 نيڪين جو ثواب آهي ۽ مفت ۾ نيڪيون ڪمايو جيڪي به توهان جا مسلمان دوست ملن انهن کي پنهنجو سلام ڏيندا ڪرو ۽ هر مذهب ۾ آهي ۽ جيئن اسانجا ڪي هندو دوست به آهن منهنجا سبسڪرائب انهن جي لاء به اهو پيغام آهي ته نيڪي جي طرف جيڪو آهي نه پنهنجو توجه گهڻي ڏيندا ڪرو ۽ ظاهر آهي هر ڪوئي کي ته وڃڻ ان پاسي ڏانهن ئي آهي ته تمام دوستن جي وڏي وڏي مهربانيون. تمام دوستن جي وڏي وڏي مهربانيون الله ڪري خوش هجن آباد هجن وري به انهن دوستن کي مان اها گذارش ڪندس جيڪڏهن اڃا تائين منهنجي چينل کي سبسڪرائب ناهي ڪيو ته دوستو جلدي جلدي ۾ منهنجي چينل کي سبسڪرائب ڪيو ۽ بيل آل بٽن کي به دٻائي ڇڏو ته جيئن منهنجي اچڻ واري جيڪا نيو ويڊيو آهي ان جو نوٽيفڪيشن اوهان وٽ پهچي ۽ اوهان منهنجي هن بهترين اپڊيٽ کي پاڻ تائين جيڪو آهي موصول ڪرو منهنجي ڪوشش اها ئي هوندي آهي ته اوهان کي بهتر کان بهتر جيڪو آهي مان دولاب ڊرامي جي اپڊيٽ اوهان دوستن تي پهچائيندو رهان ۽ اوهان دوستن جي وڏي مهرباني جيڪو منهنجو ٻيو چينل اچي ٿو پيو ستار قاضي آفيشل تان سرچ ڪيو ستار قاضي آفيشل کي سرچ ڪري ان کي جيڪو آهي سبسڪرائب به ڪيو ۽ اوهان دوستن جو وڏو پيار محبت خلوص وڏي مهرباني الله ڪري خوش هجو آباد هجو هميشه گلن جا ٽيڪندا ٽڙندا رهو ۽ وٺون ٿا هاڻ اوهان کان اجازت چوندو آهيان ته جدا نه فدا هميشه محبتون ونڊو محبتون قائم رکو پنهنجي پاڙي وارن جو خيال رکو پاڪستان زنده باد جيئي لطيف جيئي لطيف جي نگري جيئي سنڌ جيئي سنڌيا ماروئڙا هميشه آباد رهن پاڪستان زنده باد الله حافظ.